الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مرچیگیں حدیث بخاری اور مسلم حدیث ایں۔ ہمشیں کہ واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ، عظیم صحابی، فرمائنے کہ نبی صلی اللہ علیہ وسلم درائینت۔ واجہ فرمائنت کہ أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل منه كل يوم خمس مرات هل يبقى من درنه شيء؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں عظیمیں فضیلتے بیان کو، بلے چو جست وڑا، تاکہ مردماں زیادہ کہ ہستیں آ یاد بہ بیت، توجہ بہ باں۔ آ ہمشیں کہ آیا شمئے دروازگ دپا، شمئے جندے لوگ دروازگ دپا اگر یک کورے بہ بیت، کور ہمائیں کہ مثلاً آپ تچوکیں کورے بہ بیت، او چہ شما یک مردمے آ برو جان بشودیت، یک برے نہ پنچ برا جان بشودیت اور ہر روچ بشودیت، گڑا آیا آئی جسم سرا یا آئی گدانی سرا یک چلے، یک میلے، یک سلی پشت کپی؟ صحابہ کرام فرمائیں، جی نہ واجہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمیں مثال پنچیں وقت نمازانگی۔ اللہ تعالی اے نمازانی سببا گناہاں بندگاں ہمیں ڈولا معاف کنت اور صاف کنت شودی۔ تو من برات واجہ، یک بلاہیں عظیم حدیثے، اے فضیلت نماز بارہ، نماز بارہ، نماز فضیلت بارہ۔ چدا چہ مارا شمارا نماز اہمیت سمجھگ لوٹی کہ نماز فضیلت چنچکیں۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم پدا مثال بیان کو سمجھانگ واسطہ۔ یعنی یکی ہمشیں کہ کور شمے در نزدیکائیں، دیر ہم نہ ایں کہ یکی شما کورا رواں جان شوداں، پدا کایاں، راہا ظاہر ایں پدا چل بی، ہید بی، نہ، لوگ دپ جندائیں، تئی باب دپائیں۔ اور پدا یک کورے کہ آپے مثلاً تچوکیں، کنڈے نہیں، کسانیں آپے نہیں، تچوکیں آپ ظاہر ایں کہ آ سک صفا بی۔ اور پدا جان شودگ پنچ برا ہم۔ تو اے منی برات و عزیزاں، یک بلاہیں مثالے اور یک بلاہیں، یعنی اللہ نیمگا چہ رحمتے کہ نماز تو وقت وانے اللہ تئی گناہ معاف کن۔ پنچ برا وانے، پنچ برا ہمیں ڈولا اللہ تعالی تئی گناہ معاف کنانے۔ نماز بلاہیں یک مقامے، اللہ نماز سک دوست بی۔ چمو واسطہ بندہ بایدیں ہر وہدہ فرض و نوافل ادا بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فضیلت نماز باز بیان فرمائیں تا، سورہ فاتحہ یا کتے وقتی کہ ما وانیں، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، اے نماز وانیں، نماز تہا وانیں ہر رکعتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے نیم وقت رسی، ایاک نعبد و ایاک نستعین، ادا گوشی کہ نیم اے نماز ہے، یعنی سورہ فاتحہ منگی اور نیم منی بندہ واسطہ ہیں، اور بندہ ہر چیک لوٹی اللہ رب العالمین ہمائی، ہما ڈولا آئی دنت، یعنی آئی دعا اے قبول بی اللہ کرا۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم۔ اے منی بندہ گیں اور بندہ آئی ہما چیز رسی ہما ڈولا کہ لوٹگائیں۔ چد مستریں، چد فضیلت چی بہ بی۔ پدا وقتی کہ آمین گوشے، اللہ نبی فرمائے، ہر کسی آمین، فرشتین آمین موافق بہ بی، اللہ تعالی آئی گناہ معاف فرمائنی۔ ہمیں پہ پدا رکوع ہیں، واجہ فرمائے، وقتی کہ رکوع روے تو اودا اے گناہ درو انسان کایاں سارے سرا، اور پدا اے درو اللہ تعالی ہم معاف فرمائنی۔ ہمیں پہ ما سجدہ بارہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بندہ وقتے کہ نزدیک تریں کہ وتی رب کرا نزدیک تر بی، اللہ زیادہ دوست بی، اللہ نزدیکا بی، آ سجدہ حالتا ہیں۔ چمو واسطہ واجہ فرمائیں کہ جنت ءَ، یکے جست کو کہ اللہ ءِ نبی، من انچیں عملے بگوش گوں کہ جنت ءَ ببا، واجہ فرمائنت کہ سجدہ زیادہ بکن۔ سجدہ یعنی نماز زیادہ بوان، اور خاصتاً سجدہ ذکر کو چمو واسطہ کہ سجدہ یک بلاہیں عظیم عمل و عبادتے۔ تو اے صرف یک رکعتی ءِ اجر و ثواب اں۔ چے کہ چار رکعت، چے کہ مستحبات و نوافل کہ استاں، تہجد استاں، بلاہیں یعنی عبادت عظیم ایں۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد۔